ته شفيع احمد سومرو محمد طيب جو پٽ هي مون تي درخواست ڪئي آهي ڊي I جي کان ته ڄاڻايو اٿس ته هي منهنجو گهر آهي، جڏهن ته هي منهنجو گهر ذاتي آهي ۽ ان جا هي ڪاغذ وغيره سڀ آهن. ليڪن اسان سڀني آفيسرن ڏانهن چڪر لڳايو، ليڪن اسان کي ڪير به سپورٽ ڪونه ٿو ڪري، نه ڪنهن اسان جي پڇي ٿو. قبول کان وٺي ايس ايس پي تائين، ڊي I جي تائين پريس ڪانفرنس ڪئي ٽي ڏينهن، ليڪن ان ۾ ڪو به اسان کي رد عمل نه مليو ۽ آهي به هو مون کي ٽارچر ڪندو رهندو آهي. منهنجي بلڊنگ آهي پاسي ۾، ان تي جيڪو چڙهي مون کي جيڪو آهي جهڙو بس ڪندو رهندو آهي. اڇا، توهان جي انهن وٽ سند پاس آهي؟ جي، ستون فارم به آهي، سند به آهي. ڇا لاء تنگ ٿو ڪري؟ جي؟ ڇا لاء تنگ ٿو ڪري؟ تنگ ٿو ڪري ته هي جڳهه تون خالي ڪر ته اهو اسان گهر ٺاهيون. توهان ڪو ڪارروائي ڪئي اڃا تائين؟ ڪارروائي سڀئي آفيسر بالا آفيسرن کي شڪايت ڪئي، ليڪن بالا آفيسر۔